سمیع اللہ ولاگ چینل دے نال تہاݙی خدمت وچ حاضر تھئے ہیں۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، اڄ ساݙا سرائیکی ݙینہہ ہے، مٹھڑی ٻولی دا ݙینہہ ہے، نیلی اجرک دا ݙینہہ ہے۔ پہلے تاں اے سرائیکی ݙینہہ کینا منیندے ہن، ہݨ ماشاءاللہ 3، 4، 5 سال تھی ڳئن، پاکستان دے ہر شہر دے وچوں ریلی نکلدی ہے ساݙی سرائیکی دی۔ انشاءاللہ اساں صوبہ گھن تے رہسوں۔ تے اے تمام بھائی آئے ودن سرائیکی، تاں انہاں the interview گھنݨا ہے کہ انہاں دا کیا رد عمل ہے سرائیکی زبان دے بارے، سرائیکی صوبے دے بارے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ بھائی جان، کیا تساں عزم رکھیندے وے سرائیکی، مطلب، صوبے دے بارے کیا تحفظات ہن؟ ماشاءاللہ سئیں، ساݙی مٹھڑی ٻولی ہے سرائیکی، پوری دنیا وچ پسند کیتی ویندی ہے۔ بالکل۔ ماشاءاللہ، ٻہوں آپاں سرائیکی مہمان نواز لوگ ہیسے۔ بالکل۔ جیڑھا اپݨے در تے ٹردے ہوندے، آپاں انہیں کوں سب کجھ خدمت نواز لوگ ہیسے آپاں۔ بالکل۔ سارے دی خدمت کرݨ آپاں ماشاءاللہ۔ باقی میں اپݨے سرائیکی بھراواں واسطے ہک شعر آکھݨ چاہنا کہ ہک منٹ۔ تیکوں کئیں آکھے تیکوں بھل ڳئے ہاں۔ واہ، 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 واہ۔ دلدار بھلاوݨ سوکھا نہیں۔ واہ جی واہ۔ تیݙی چھڑنگ بھلاوݨ سوکھی ہے، تیݙا پیار بھلاوݨ سوکھا نہیں۔ واہ، مار گھتی۔ تیݙے کھلدے عشق لوکیں وچ مسکار بھلاوݨ سوکھا نہیں۔ واہ، واہ، واہ۔ اساں سمی آپ نوں بھل ونڄݨا، پر یار بھلاوݨ سوکھا نہیں۔ واہ جی، آ گھتیو۔ ٻیا نہیں، میں سرائیکیاں دی نذر ہک۔ جی ہاں۔ ݙکھا شعر ہے سئیں، اپݨے سرائیکیاں دی۔ جی ہاں، جی ہاں۔ سارے ݙکھی ہیں، آؤ مسات والو، والو۔ ہک منٹ۔ ہاں۔ کوئی ݙے لقمان دوا اینجھی۔ واہ، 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 واہ۔ او جیڑھی یار دی مونجھ کوں مار ݙیوے۔ واہ سئیں واہ، واہ۔ نہ آوے ہوندی یاد میکوں، میݙے دل وچ اینجھی خار ݙیوے۔ واہ، واہ۔ نہیں ٹھاندی ہونکوں اوندا یار ہاں میں۔ واہ، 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 واہ۔ میݙے سر دے اتنا بھار نہ ݙے۔ واہ سئیں واہ۔ ٻیا ہر شے دانی بھل ویساں، نہیں بھلدا ݙکھ جیڑھا یار ݙیوے۔ جیے سرائیکی۔